انسان عاشق فرمائي يا ايها الانسان ما غرك بربك الڪريم. الله تعالي قرآن جي اندر فرمائي انسان ڇا جي ڪري مان الله کان ٿو پري ٿيندو وڃي؟ بيشڪ انسان انه لحب الخير لشديد. الله تعالي قرآن مجيد جي اندر آندو بيشڪ انسان دنيا جي محبت ۾ مست آهي. ڏينهن رات دنيا جي 99 ٿئي يا 100 ڪڏهن پورو ٿئي، 100 پورو ٿئي، 1000 ڪڏهن پورو ٿئي، 1000 پورو ٿئي، لک ڪڏهن پورو ٿئي. سيڪل اچي ويا آهي، موٽر سائيڪل ڪڏهن اچي، موٽر سائيڪل اچي ويا آهي، 125 ڪڏهن اچي، 125 اچي ويا آهي، ميران ڪار ڪڏهن اچي، ميران ڪار اچي وئي، ٽوٽي ڪڏهن اچي. الله ڪري جنهن جو هڪڙو دڪان هو سوچيندو آهي ته منهنجو ٻيو دڪان هجي. جنهن ماڻهو جو هڪڙو ٻار هو اهو سوچيندو آهي منهنجو هڪ ڪڏهن پورو ٿئي. دنيا جي اندر الله فرمائي ايڏي هن کي محبت آهي ايڏي دنيا جي حوس آهي جو مان الله کي هن کان پري ڪندي اچي. مان الله کي جنهن قل هو الذي انشاڪم وجعل لڪم السمع والابصار والافئده قليلا ما تشڪرون. مان الله نه نظر ته ڪرين جو دلون به بڻائڻ وارو مان ابصارهم ان جو اکيون به بڻائڻ وارو آئون، نڪ به آئون بڻائڻ وارو، پير به آئون ٺاهڻ وارو، دماغ به آئون ٺاهڻ وارو. دماغ نه هجي نه مائٽ سڃاڻي نه پنهنجا اولاد سڃاڻي، چڙهيو هجي نه وڃي اڏاڻ هجي، ڪپڙا لاهيو پوء به ان کي ڪجهه دماغ ۾ نه اچي، جڏهن مان اکيون کسي لاهيانس.